Assalamu alaikum da khusham jin juta yiman phakla ta garo ngi ya zan na dewani nal rishi sakin to chu rishi sakin kom nag mi cha song sms kara im to hala ak song on mut afus mi to kom nag mi shim kara he raha nahi jata tadap hi aisi hai na yuti me god wish me do bish kustan ladki yem pet dup chi log mi chu song pat na war wish na me bas chi rishi sakina ji asms yo song chi wana asms magar im yuta makeup buchis lagomut yuta makeup buchis lago em kod asal chi shebir khan be agar im shebir khan bel wish na kun jayan sukar im dentic side mot qual mus pet lat mond kya unus چونی جارے مطلب چھ کیا ستم سن جسم پر بنا نخ نخ چھ نہ چار بار بولے پڑھنے نکلے والے چھاتروں کو راجنیتی سے دور رہنا چاہیے ہیں اب پڑھائی لکھائی میں دھیان لگاؤ آئی اے وائی ایس بنو اور دیش کو سنبھال اس ڈھار آنگنس مز تہ اپری چائے ریشی آنگنس مز مطلب یمن دونوں پان ون کتھان کنیکشن ریشی سکین یوتان کنیکشن ڈھار آنگنس ست ریشین ستن توتان چن کی پی باقو برہ کن برہ کن چمس بی کمن تس کنیکشن پتہ وچ برہ کن کمن کمن ست چمس کن سمجھ رہے ہو سمجھ رہا سمجھ رہا ڈھار لڑکن لائن ہے تیر یہ اگر بہ آسے بہ لگا ہے گول سہ کھائے دار بی ڈیکس پہ یہ تھزی یاد آٹو ٹیون تو پتہ کوتا پوش چھکے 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 یوتا آٹو ٹیون چھ مے ازیک تان کن جائے وچ مے یوتا آٹو ٹیون رشی سکینہ یوز کرا پنن سانگن من رشی سکینہ سانگن مچ رشی سکینہ آواز کھوتا زیادہ تم سن آٹو ٹیون یس آٹو ٹیون تس مے تراوا چ پوش چھکے ہم معلوم ہے تیرے باپ کو مت سکھا چل کیا ونت بہ شاہ آنگن اوتان ث ڈار آنگن پہ ث ریشی آنگن پہ ث شاہ آنگن تمام چھ تیر لایا مطلب ث ین تم منگان تو منگا آسک لائن نی تیر تو تیل کیا کرنے ونیا مے کت سمجھ رشی سکینا کیا آنگن پتہ آنگن پھیرا کیس امس عاشق اس مظلوم عاشق سہ آنگن پتہ آنگن پھیرا تو رشی سکینا تو تم پتہ تم ثارا ثارا آنگن پتہ آنگن پھیرا توے امس لگاوا تمام تیر اس لیے چھس بہ ونان رشی سکینس پزی سہ گھر تھون اصل پاٹھ تمس خدمت کریں اد لگاو امس کہیں لگائے امس تیر پت کہین کیا ون دار تل چھ نات گسان مطلب ونچک ث کھوت امس جن پرا گومت امس کرو کم امس دیو موزہ مشک دیو امس موزہ مشک امس چلی جن پرا جلدی جلدی کیاز کہ امس لج ون تم نات پن دار تل مچھ سمجھی و رشی سکینس کیا چھ گسان گڑا چھ آسا آنگن پتہ آنگن پھیرا ونچ کرا کم ونچ نات گسان ونچ نات گسان ونچ مے سم رشی سکینس ممی یاد کیاز کہ تم دیت امس دھوکہ سہ ژول ون پہ لاسٹ رشی سکینس ممی یاد توے چھ ونان ممی پیوان چھم یاد اس لیے ون دبا رشی سکینا بہ گس ممی نشن کیاز کہ تم دیتنس دھوکہ اد گس کیا ونس دلبر چھ یاد پیوان اوتان چھ ممی اس یاد پیوان ون کپٹ پیچ دلبر یاد مطلب کیتھان چھ جول یوتان رشی سکینس کیتھان جول چھ ہپر گڑا چھ ممی پیوا یاد گڑا چھس نات گسا گڑا چھ امس دلبر یاد پیوا اس لیے نیرو اس تہ ون اس تھک امس کنی ویڈیو دلس پیٹھ نم کی ویڈیو اس انٹرٹینمنٹ خاطر اگر ویڈیو پسند آو تو ویڈیو چھ لائک کرن شیئر کرن کامنٹ کرن اگر نہ ویڈیو پسند آو ویڈیو چھ توت چھ چینل سبسکرائب کرن توت چھ ویڈیو لائک کرن توت چھ کامنٹ کرن تہ میان دار چھ مو لو یو بیے سمکھو بیے کن پھک رشی سکینہ تہ چھ کشمیرک اخ ٹیلنٹ یس سنگنگ مز امس تہ ہٹ دین کہین امس تہ لائک دین تو بیس میان طرف بائے مل نئی کس روسٹس مز نئی کس پھکل ٹکورس مز توتان چھو بائے لو یو اس رشی سکین سانگ تھی پریت کھان رشی سکین سانگس تھی رشی سکین اس پریت کھان سانگ تک مز ارے کہنا کیا چاہتے ہو